اهلا وسهلا، كنتمنى تكونوا بخير وعلى خير نتوما كتفرجوا في لا فيديو ديال اليوم. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. En regardant la vidéo d'aujourd'hui, je vais vous présenter des mini tartelettes multifruits idéales pour recevoir vos invités pour vos petites fêtes. هاد لي tartelettes اللي غادي نقدم لكم بطريقه سهله مبسطه، هما كيجيو صراحه زوينين. بمناسبه الذكرى المولد النبوي كنتمنى تجربوهم وتحضروهم في الطابله ديالكم، راه كيحمروا الوجه. تفضلوا معايا ندوز دابا طريقه التحضير. On va passer tout de suite aux ingrédients. Alors, pour les ingrédients, on va avoir besoin, on va faire déjà la pâte. غادي نديرو اول حاجه لا pâte, une base de pâte sablée facile et inratable صراحه، كتجي زوينه ومعمرها كتحشمكم، كتجي زوينه. Là j'ai 150 grammes de beurre mou، عندي 150 غرام ديال الزبده، عندي واحد البيضه متوسطه الحجم، un œuf taille moyenne et un sachet de sucre vanille، واحد الخنيشه ديال السكر فانيلا. وعندي هنايا 100 غرام ديال سكر غلاس، 100 غرام دو سكر غلاس، وعندي هنايا 300 غرام ديال لا فرينه البيضاء. من الاحسن تكون ممتازه. انا كنوريكم الكاس باش كنعبر. هذا الكاس راه ممتاز، كاس العنبه كيعبر 100 غرام، يعني انا درت 3 ديال الكيسان ديال العنبه ديال الفرينه وقبصه ديال الملحه. 300 غرام دو فارين دو بون كاليتي et un petit peu de sel. On va préparer tout ça. On va préparer la pâte à l'aide de la maryse. Et bien sûr des moules en silicone. Si vous n'avez pas des moules comme ça, vous pouvez prendre des moules pour tartelettes en fer. Ou bien juste, je vais vous montrer avec moi jusqu'à la fin de la vidéo, je vais vous montrer une petite astuce pour les gens qui n'ont pas de moules en silicone et des emporte-pièces. Le choix, vous avez le choix, vous pouvez utiliser simple, forme de fleurs, comme vous voulez. Moi, je vous ai montré les 3 sortes. On passe tout de suite à la préparation de nos gâteaux. فوالا في واحد الاناء كنوضع المقادير كلها تدريجيا، الزبده تبعها السكر وتبعها البيض، تنخلطهم هكا غير بلا ماغيز. بما ان الزبده كتكون عندنا بدرجه المطبخ، بدرجه حراره المطبخ، يعني كتعطينا الطوع سهله. ونخليكم على فيديو كل شيء سهل وواضح. Voilà, là j'ai fini la préparation de la pâte. Je vais passer à la aplatir à l'aide d'un rouleau pâtissier et à l'aide de 2 papiers cuisson. Je vais l'aplatir jusqu'à ce que j'obtiens une pâte moyenne, pas trop fine non plus. غادي نقرصها هكذا بواحد التلاك حتى نحصل على عجينه رقيقه شويه، ما تجيش رقيقه بزاف. عاوتاني غادي تشوفوا معايا كيفاش.
هانتوما كتشوفوا معايا هذا هو السمك اللي خصني نحصل عليه. Voici l'épaisseur que je dois obtenir, en fait pas trop fine, pas trop épaisse non plus. Et à l'aide de l'emporte-pièce, je viens faire mes cercles. Juste un petit conseil, en fait l'emporte-pièce, il doit être, en fait le diamètre de l'emporte-pièce, il doit être plus grand que le diamètre du moule. Voilà, ça si vous voulez le faire dans des moules. هذاك القطر ديال القطاع خصو يكون اكثر من القطر ديال المول فاش غادي ديروا هاد الحلوه باش تجيكم طالعه مع الجناب وتجيكم متوازنه الشكل ولا هكا باش تجي الشكل ديالها زوين. فوالا بلا ما نبقاو نتفلسفوا بزاف. فوالا سيتو غادي نكمل بحال الطريقه هذه. غادي نعمر هذاك ليمول. وبالنسبه للناس اللي ما عندهمش كما قلت لكم في الاول، الناس اللي ما عندهمش المول بحال هكا ديال سيليكون ولا ليمول ديال تارتوليت تو كور، غادي نوريكم واحد لاستوس اللي كتجي صراحه زوينه وفي متناول الجميع. فوالا جو كونتينيو انسي. جو في رامبلير لي مول دو ما بات. جوبلي با دو بيكير، سني بيكي هذيك لاباط عافاكم سينو ايفا سو غونفلي دون لو فور. غادي تنفخ لينا في الفور، غادي نتقب ليها غير هذاك لتحت باش تبقى مقاديه لا فورم ديالها. و pour les gens qui n'ont pas de moule de silicone ni des moules pour petites tartelettes, je vais vous montrer une petite astuce tout de suite. انا من بعد ما ساليت بيكيتهم كلهم دابا اش غادي ندير؟ راه ما غاديش نطيبهم دابا، خصني ندخلهم للكونجيلاتور حتى يقصحوا تماما. Il faut les mettre au congélateur au moins une vingtaine de minutes, 30 minutes pour qu'ils durcissent complètement. ودابا غادي ندوز نوريكم الطريقه اللي كندير ملي ما تيكونش عندي لي مول ولا غادي نصايب كميه كبيره ديال لي تارتوليت، كنستعمل لي كيسات. هذه هي لاستوس صراحه راه كيجيو بها زوينين وغادي تشوفوا كلشي على عينيكم. فوالا لاستوس que je m'en sers de temps en temps quand je vais faire, surtout quand je vais faire des grandes quantités des tartelettes. Je préfère cette astuce là que les moules en silicone. On a besoin des kissettes. Et kissettes, mais par contre c'est des kissettes en papier cuisson, parce que ça existe déjà des kissettes en carton ou bien en papier normal, c'est pas du tout comestible. Alors ceux-là, ce sont des kissettes qui sont faits à base de papier cuisson. هاد لي كيسات من الورق ديال المطبخ ديال هذا ديال الطياب، يعني ورق الزبده، راهم يعني زوينين، ما تخافوا منهم حتى شي حاجه، حيت كاينين لي كيسات اللي دارو غير من الكرتون، هذوك ما كنصحكمش بها. Voilà, c'est bon, comme vous avez vu sur la vidéo, je prends juste le cercle de ma pâte sablée et je le dispose sur la caissette et j'aplatis un petit peu les côtés pour qu'il garde la forme de la caissette. Et après je pique comme d'habitude la même base que les moules en silicone. كنهز هذاك السيركل كنحطو فوق هذاك الوريقات ديال الحلوى ولا الكويرطات اللي كنقولوا لهم حنا في البلاد المغربيه، الكويرطات ديال الحلوى ديالنا، وكنضغط عليهم في الجناب باش يجيني داك الشكل ديالهم هو هذاك، وكنتقبهم من الفوق بالفرشيطه. وراه الصراحه كيجيو رائعين وعمليين. انا تعجبني الطريقه اكثر من الليمول، كيجيوني كلهم شكل واحد. وزعما هذه كنتمنى لا تكون عجبتكم. الناس ما كانوش كيعرفوها، من الناس اللي كيعرفوها ديما كنقولها الله يعطيكم الصحه. هذه هي لاستوس ديال لا فيديو ديال اليوم. ولا نخليكم مع بقيه ديال الفيديو. Juste avant d'oublier, il faut aussi pareil, il faut les mettre dans le congélateur environ 20 à 30 minutes pour qu'ils durcissent. خصنا ضروري نديروهم في المجمد حتى يقصحوا، عاد نديروهم في الفران. هذه راه كنأكد عليها وسطروا عليها بالاحمر العريض، ضروري يقصحوا. ها نتوما كتشوفوا معايا ها هما قصاحوا، من خليتهم 20 دقيقه في الكونجيلاتور راهم قصاحوا هكذا. دابا نقدروا ندخلوهم الفران. علاش كندير هكا؟ ملي كنطيبوهم هكا مكونجليين كيبقاو محافظين على الشكل ديالهم. كنتحداكم شي واحد يطيبهم بلا ما يكونجليهم كيذوبوا كيوليو حالتهم. دونك ملي كتجمدوهم في الكونجيلاتور كيخرجوا كيما هاد لا فورم، كيغارديو لا ميم فورم.
C'est bon, là maintenant je peux enfournir à 180 degrés, le haut et le sol environ 15 minutes, pas plus, 15 minutes, juste on obtient la couleur dorée et on se voit tout de suite. Je vais vous montrer maintenant le résultat après les sortir du four. Et voilà le résultat de mes tartelettes après 15 minutes 15 minutes au four. Là c'est bon, vous avez vu, ils ont vraiment gardé la même forme et voilà. moi en tout cas je les adore comme ça. هادو هما لي طارطوليت اللي كانوا المعتمدين عندي في هذوك ديال الكروطات، كيجيو ساهلين 15 دقيقه في الفران دغيا كيطيبوا وكيحافظوا على الشكل ديالهم كما قلت لكم من قبل، وكيجي هكا غير محمرين شي شويش سي فيني، ما نزيدوا لهم حتى شي حاجه، وكيجيو مقرملين يا سلام، روعه روعه روعه. ندوز دابا لا غارنيتور، اون فا باسي تو سويت على لا غارنيتور. يلا خليكم معي. Voilà, alors pour la garniture, je vais avoir besoin d'un assortiment de fruits, le fruit de saison si possible. Là, j'ai un petit peu de tout, en fait, un petit peu de framboises, fraises, des figues, des kiwis, des myrtilles, la mandarine, un petit peu de pommes, un petit peu de une pomme, une poire, bref, ce que vous avez chez vous. انا هنايا عندي واحد بوسيل، كنوريكم هنا لا فيك حيت الثمن ديالها شويه راه تيخلع. هاد لا فيك كدير عندنا هنايا 9 اورو الكيلو. الكيلو فيه 5 ديال لي فيك. الوغ الله يعز البلاد 500 ريال 500 ريال هز كل تتشبع. المهم هادي غير واحد اونت بارونتيز، داكشي علاش انسيستيت باش نقولها لكم. هاد الثلاثه راني شريتهم 600 ريال عافاكم، بلا ما نزيدوش في الهضره. المهم ما عليناش، غادي ندوزو دابا لي طارطوليت. ها هما خليتهم، راه هادو وجدتهم ديجا البارح ليه، فوالا اليوم الغد ليه لو جور فاش بغيت نوجد لي طارطوليت باش يجيوني طريين لنفس النهار. جو في افوار بوزوان دو ناباج que je vais aromatiser avec un petit peu de vanille en liquide. وفوالا وغادي ندوز دابا نقطعوا هاد الفواكه كلها ونتلاقاو تو دو سويت. باردون، هادي راه لا كريم باتيسيير وجدتها، غادي نحطها في الثلاجه باش تبرد. واللي ما درتهاش قدامكم، ما بغيتش الفيديو ديجا اصلا هو راه جا طويل، راه نعيط ما نقطع فيه، جا طويل. المهم لا كريم باتيسيير راه سي لا ميم كريم باتيسيير que je fais d'habitude. Vous allez la trouver sur la vidéo de Fraisier. Sinon je vais vous laisser le lien dans la barre d'infos. غنخلي لكم الرابط ديال لا فيديو في صندوق الوصف كما العاده. نخليكم دابا مع لا فيديو باش نقطعوا هاد الفواكه كلها، وكل واحد يقطعهم كما بغى، وندوزو المونتاج فينال ديال لي طارطوليت ديالنا ديال اليوم. صافي غادي ندوز معكم دابا باش نعمر هذوك لي طارطوليت. راه طريقه ساهله. لا جو في باسي تو سويت ا غارنير mes tartelettes. En fait la façon classique, y a rien de spécial, y a rien de wow. Juste au fond je mets un petit peu de crème pâtissière et après je décore avec mes fruits. Vous êtes libre, vous pouvez les décorer comme vous voulez, en fait n'importe quelle façon, ils sont toujours top, le goût elle est là. هذه انا غادي نعمرهم دابا كلهم بلا كريم باتيسير، وغادي نعمرهم بالفواكه. طريقه سهله مهله بلا ما نعاد نزيدو بزاف في سميتو، كلشي واضح وسهل. والناباج راني درتو كيسخن في الماء، يعني هاد الناباج راه هو ناباج ديال لي ساشي مع واحد الخنيشه ديال الناباج، كندير معاها 150 مليلتر ديال الماء وشويه ديال الفاني، وخليها تطبخ مزيان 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 باش تعطينا داك ليفي بغيون. لو ناباج j'utilise un sachet de nappage en poudre comme ça avec 150 ml d'eau et un petit peu
de vanille juste pour le aromatiser. Et je le laisse sur feu. Vraiment, il faut vraiment qu'il le cuit très bien, on va dire environ 5 minutes de cuisson sur feu doux. C'est ce qui nous aide à avoir le côté brillant et une belle finition. Voilà, je vous laisse avec le reste de la vidéo. Voilà, maintenant je vais vous montrer juste un petit peu comment je utilise le nappage. Vous pouvez utiliser avec un pinceau ou bien juste en petite cuillère comme ça ira. كناخذ معلقه صغيره هكا كنكبو غير من الفوق، نحاول نحرص على اني نغطي هذوك الفواكه كلهم بهذاك الناباج، وباش كيجيو صراحه كيبريو او ميم طون كيحافظ عليهم مده اطول، كيحافظ على الفواكه ما كيلواوش مده اطول. Voilà, je peux l'utiliser comme ça avec une petite cuillère ou bien avec un pinceau. Vous êtes libre. وهذا هو الشكل النهائي ديال البلاطو ديالنا ديال لي تارتوليت فري ديال اليوم. كنتمنى يكون عجبكم. حنا هنا غير باش نتقاسموا الافكار، وكل واحد راه خيرو في دارو مطابعه الحال كما كنقولوا، راه غير باش نتقاسموا الافكار ونعطيو افكار لبعضياتنا. فوالا كيجي صراحه في المائده ديال الضيوف كيحمر الوجه. كنتمنى لا فيديو ديال اليوم تكون عجبتكم. J'espère que la vidéo d'aujourd'hui ça vous a plu et que vous allez le tester chez vous. Vous n'avez pas d'excuses, c'est très facile et très simple. Je vous dis merci pour d'avoir regardé ma vidéo jusqu'à la fin et je vous dis à très vite. Salam alaikum, marra khra inshallah wa washikum buraka.